اللہ پاک آہدے اسلام وچ پورے پورے داخل تھیوو، جیڑھے ویلے اسلام دی بات آوے سر جھکا چھوڑیا کرو، میں اللہ پاک عزت دے تاج پوا ݙیساں۔ ادھورا اسلام نہیں چاہیدا، اسلام نال مذاق نہیں چاہیدا، اسلام دی توہین نہیں چاہیدی۔ اسلام رو رو آہیں بھریندا، در در تے ویندا تے ڳل کوئی نہیں لیندا۔ مسجد اچ اسلام نظردے، دکان اچ اسلام نہیں نظردا۔ کیا وجہ ہے؟ یہودیت نوازی بڑی ہے، انگریز نواز بݨے ہیں، ݙیکھا ݙیکھی بݨی ہے۔ اللہ قرآن اچ خطاب کر کے فرمیندے، اے ایماندارو، میں اللہ دی نصیحت ہی وے، اسلام نال مذاق نہ بݨاؤ۔ جے پورے پورے داخل نہ تھی سڳدے ہاوے، کلمہ پڑھ کے توہین کیوں کیتی وے؟ ابو جہل نے کلمہ کیوں نہیں پڑھیا؟ اوکوں پتہ کہ پورا پورا داخل ہووݨا پوسی۔ ابو لہب نے کلمہ کیوں نہیں پڑھیا؟ اوکوں پتہ کہ پورا پورا داخل ہووݨا پوسی۔ دنیا کائنات دے کافریں کلمہ نہیں پڑھیا، انہیں کوں پتہ جو اپݨی مرضی کائنا کرݨی پوسی۔ اللہ فرمیندے، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اللہ دے ایماندارو، اسلام وچ پورے پورے وڑ آؤ۔ میݙا وعدہ ہے، میں اللہ تہاݙی زندگی دی ہک ہک ادا دی حفاظت فرما چھوڑیساں۔ جیویں اسلام آوے نا، پورا پورا وڑݨے اسلام وچ۔ ول پچھے ٻیڑی بھاڑے نہیں گھنݨے پوندے، اپݨی مرضی دی قبر نہیں بݨاوݨی پوندی۔ مولوی صاحب، حرج کیا ہے ایندے اچ؟ بڑے حرج ہن اوئے میاں۔ اسلام اچ داخل تھیوݨ دے بعد اپݨی مرضی کرݨے اچ بڑے حرج ہن۔ اسلام اچ داخل تھیوݨ دے بعد اپݨا دھی، اپݨا پتر اپݨی مرضی نال پرنا نہیں سے سڳدے۔ اسلام اچ داخل تھیوݨ دے بعد اپݨی مرضی نال میت کوں غسل نہیں سے ݙے سڳدے۔ اسلام اچ داخل تھیوݨ دے بعد اپݨی مرضی نال وضو نہیں سے کر سڳدے۔ اسلام اچ داخل تھیوݨ دے بعد اپݨی مرضی دے کپڑے نہیں سے پا سڳدے۔ حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ عنہ آہدن، بندہ جیڑھے ویلے جراباں پاتی ودا ہووے، اللہ دے نبی فرمائے، مسح کر گھدا کرو جیڑھے ویلے وضو کرو۔ آہدن، میݙا عقل منیندے، میݙا دل آہدے، مسح پیر دے تلویں پاسے کرݨا چاہیدا ہے، کیونکہ دھوڑ مٹی تلے لڳدی ہے۔ لیکن اللہ دے پیغمبر دا فرمان ہے، پیر دے اُتے مسح کرݨا چاہیدا ہے۔ حضرت علی آہدن، جے میݙے اختیار اچ ہووے ہا، میں مسح تلے کراں ہا، لیکن تلے نمی کریندا، اُتے کریندا، کیونکہ اسلام اچ اپݨی مرضی چل سڳدی نہیں۔ اسلام اچ اپݨی مرضی نہیں چل سڳدی۔ حرج کیا ہے مولوی صاحب؟ بڑے حرج ہن اوئے۔ انسان بݨݨا چاہیدا ہے ساکوں۔ اللہ تعالیٰ فرمیندے، ایماندارو، اسلام اچ پورے پورے داخل تھیوو۔ تھیسو پورے پورے داخل؟ کیا خیال ہے؟ پورے پورے داخل دا مطلب ہے ݙاڑھی وی پوری پوری اسلام اچ ہووے، اے ڈیزائن والی ݙاڑھی نہ ہووے۔ پورے پورے داخل تھیوݨ دا مطلب ہے تہاݙے ڳٹے ننگے ہووݨے چاہیدن۔ مرد حضرات دے ڳٹے اگر لکے ہوئے ہن تے پورا پورا اسلام اچ داخل کوئی نہیں۔ پورے پورے داخل تھیوݨ دا مطلب ہے کہ منہ اچ جیڑھے ویلے پاݨی پیوݨ لڳو تے مچھیں دے وال ٹچ نہ تھیون، اے قص الشوارب، پاݨی اچ آڑ آوݨ والے والیں کوں کٹݨا چاہیدے۔ پورے پورے داخل تھیوݨ دا مطلب ہے تساں وی نمازی ہووو، تہاݙی بیوی وی نمازݨ ہووے، تہاݙے بچے وی نمازی ہوون۔ پورے پورے اسلام اچ داخل تھیوݨ دا مطلب ہے روزانہ قرآن پڑھیا کرو۔ پورے پورے اسلام اچ داخل تھیوݨ دا مطلب ہے حرام نہیں کھاوݨا، حلال کھاوݨے۔ پورے پورے داخل تھیوݨ دا مطلب ہے سودی کاروبار نہیں کرݨے۔ پورے پورے اسلام اچ داخل تھیوݨ دا مطلب ہے کہیں کوں تکلیف نہیں ݙیوݨی۔ اساں جے تک کہیں کوں تکلیف نہ ݙیوں، ساݙا گزارا نہیں تھیندا۔ جے تک اپݨی چودراہٹ نہ ݙکھاؤں۔ اللہ دے ایماندارو، اسلام اچ پورے پورے، یا اللہ کیویں داخل تھیویجے؟ توجہ ہے انشاءاللہ، ناراض تاں نہیں ویسا بیٹھا؟ یا اللہ کیویں داخل تھیویجے؟ اللہ دے جیڑھے ویلے اسلام دی بات آ ونڄے، ول فوراً داخل تھی ڳئے کرو۔ یا اللہ کیویں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، صحیح البخاری اچ ہے، آپ نے فرمایا، پہلے دور دا ہک بندہ ہئی، جیں زمین ویچی ہے ہک دوست کیں، تے اوندے دوست نے زمین گھدی ہے۔ جیڑھے بندے ویچی ہے، اوں پیسے گھن گھدن، جیں زمین گھدی ہے، اوں زمین تے قبضہ کر گھدے تے پیسے ݙے ݙتن۔ جیڑھے ویلے زمین تے قبضہ ہو ڳئے، ہل ودا مریندا ہئی، ݙاند ودا چلیندا ہئی، ہل مرینجے، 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 نصیب دی بات ہے، ایندی زمین دے وچوں ہک ہل اچ کوئی شے رکاوٹ بݨݨ پئے ڳئی ہے۔ ہل روک ݙتن سی، مٹی ہٹائی اس، تلے ݙٹھے سی زمین دے وچ ہک گھڑا پوریا پیا ہئی، تے گھڑے دا منہ کپڑے نال ٻدھا ہویا ہئی۔ مٹی ہٹا کے گھڑے کوں کڈھیے سی، تے گھڑا سونے کے بھریا ہویا ہئی۔ اساں تے مٹھائیاں ونڈوں ہا، مبارکاں ݙیوں ہا، ݙتا مبارک ہووی، بخت جاڳ پن وے تیݙے۔ یہ مبارکاں ݙیوݨ والے ڳڑا کڈھدے نی۔ وزیر مشیر چھتا کیتی پنی، اودا نہ پچھا۔ واہ، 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 زمین والا سونا نکل آئے۔ واہ، واہ، واہ۔ اوہی اتے ݙیکھ کے آہدے، اللہ جیلے ݙیندا ہی نا، چھت پاڑ کے ݙیندا ہی۔ لکھ دی لعنت۔ چھت پاڑ، حرام کوں ایویں آہدے، اے حرام تیکوں اللہ ݙتے؟ سود دے پیسے نال ترے چار منزلہ کوٹھی بݨا کے اتے اتے کیا آہدے؟ ھذا من فضل ربی، اے اللہ دا فضل ہے۔ حرام دے پیسے نال بݨائی، بھیݨ دا حق کھا کے بݨائی، دھی دا حق کھا کے بݨائی، سودی کاروبار کر کے بݨائی، لوکیں نال دھوکے کر کے پیسہ کما کے بݨائی، ایکوں رب دا فضل آہدیں، وے ظالما۔ اسلام نال ہی مذاق ہے۔ کتھاں شیخ صاحب ویندے پیو؟ کاوڑے ویندے ہو؟ شیخ کوں جھلو یار۔ اچھا، اچھا، میں کہ بعد پرچی لکھݨ ویندے پیو۔ ہاں، زندہ باد۔ لکھی وی نہ کݙاہیں۔ میکوں جیں پرچی ݙتی ہے، او اوکھا تھئے۔ بزرگ عالم دین ہن، ماشاءاللہ، بڑے مخلص ہن۔ توجہ ہے انشاءاللہ۔ تھکے تے نہیں ٻیٹھے؟ اسلام وچ پورا پورا داخل تھیوݨ ہی کہیں کہیں کوں پچدے۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ اکثر تاں کوڑیج ویندن۔ میں ݙیکھاں ہولی ہولی آندا پیاں پٹڑی تے۔ تیار تھی ٻہو سارے۔ پتہ تاں ساریاں دا ہے، میکوں نا کیویں پئے گزریندے ہیں وقت۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اوں زمین گھدی ہے، ہل ودا مریندا ہئی تے کیا نکل آئے؟ ݙیکھو میݙو ذرا گھڑا، کیا نکل آئے؟ چھوٹا موٹا سونا تھوڑی ہا، گھڑا نکل آئے۔ اللہ دی قسم ہے، میں اڳلی ڳالھ سݨاواں، کلیجہ پھٹݨ تے آوے۔ اے اپݨے ہل روک ݙتن سی، ݙاند ہک پاسے کر ݙتے سی، دیر نسی لائی، گھڑا چاتے سی، سونے دا جیڑھا بھریا ہویا ہئی، گھڑا چا کے مونڈھے تے رکھے سی، ٹر پئے اوندو، جیندے کے زمین گھدی ہس۔ دروازہ کھڑکائے سی، سلام علیکم، وعلیکم سلام۔ اوں آکھے کیویں آئیں؟ آکھے سی آیا ایویں آں کہ زمین دا ہل پیا مریندا ہم، اوندے وچوں ہک گھڑا نکتے جیندے وچ سونا ہے، تہاݙی امانت ہے، تساں اپݨی واپس گھن گھنو۔ ہو سڳدے تہاݙے ذہن وچ کائنا ہووے۔ اوں آکھے جی جی، اے میݙے ذہن وچ ہی کائنا ہئی، بلکہ ہے ہی کائنا میݙے ذہن وچ۔ توں ڄاݨ تاں تیݙا گھڑا ڄاݨے، میکوں کیا پتہ زمین وچوں نکتے یا نہیں نکتا، پتہ نہیں کیݙو چا آئیں۔ تیݙا اے سونے دا گھڑا مشکوک ہے، میں چاوݨ تے تیار نہیں۔ اوں آکھے وے اللہ دا بندہ، تیݙی زمین وچوں نکتے، جیڑھا حلف آہدیں میں ݙیوݨ تے تیار ہاں، جیویں اعتماد کریندیں میں تیکوں اعتماد ݙیوݨ تے تیار ہاں، اے سونے دا گھڑا گھن گھن۔ اوں آکھے اگر میں تیݙے کے وصول کر گھناں، نہ میݙا پگھر نکتا ہووے، نہ میں کمایا ہووے، نہ میݙا پسینہ نکتا ہووے، نہ میں محنت کیتی ہووے، نہ میݙے حلال دا ہووے، نہ میݙے ہتھیں دا کمایا ہویا ہووے، اگر میں تیݙے کے گھن کے گھر ولا رکھاں، میں ݙرداں قیامت آلے ݙینہہ رب پچھ گھنسی، میں کیا جواب ݙیساں؟ پتہ نہیں میکوں کیوں نہیں اے سوچ آندی۔ میں پتہ نہیں کیہو جیہاں مسلمان ہاں یار۔ میں کھادی پیتی پیاں، میکوں جتھاں داء لڳدے۔ میں اپݨی دھی دا حق نہیں ݙتا، پتہ نہیں کیویں نندر آندی ہے۔ اوسن قبراں پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ وند باری کوں، اے بے عقل انسان۔ ہفتہ کھن پہلے ہک جگہ تے پروگرام ہئی، میں ایہا بات کیتی ہے، بعد دے اندر ہک بی بی نے پرچی لکھ کے بھیجی ہے، اوں آکھے جݙاں دا تساں اپݨے تقریریں اچ زمینیں تے ورثیں دی بات کیتی ہے، اللہ دا فضل تھئے، وݙے وݙے بھرا اپݨے بھیݨیں کوں حصے ݙیوݨ پئے ڳئے، وݙے وݙے باپ اپݨے اولادیں کوں حصے ݙیوݨ پئے ڳئے۔ اللہ دی قسم ہے، جیڑھے ویلے اسلام اچ آ ڳئے، ول کہیں دا حق کھاوݨ گوارا نہیں کرݨا، ول انصاف کریسیں تاں کہیں کھلے نہ پوسنے۔ سب شے چا ݙتی ہے پتر کوں۔ ہݨ پتر ایکوں گھر دا بݨائی کھڑے ملازم۔ ابے دے ذمے ہن ٻالیں کوں سکول پچاوݨا، ابے دے ذمے ٻالیں کوں سکول اچوں چا آوݨا، ابے دے ذمے سبزی گھن آوݨا۔ میں چاہساں تے ابا گھر ٻاہسی، میں نہ چاہساں تے ابا اماں ٻاہر دفع تھیون۔ لعنت ہے تیݙی جوانی تے۔ وݙی غلطی تے ابے دی ہئی، جئیں اپݨے جیندے اپݨے ہتھ کٹ ݙتے ہن۔ اوندے بعد وݙی بے غیرتی ایں نوجوان دی ہے۔ جیڑھے نوجوان دا بچپن اچ ایندے پیو ماء گند صاف کریندے رہ ڳئن، اڄ اپݨے پیو ماء کوں نوکر سمجھے۔ اے اسلام نہیں، اسلام نال مذاق ہے۔ کئیں آکھیا ہا تیکوں جیڑھے ویلے توں جیندے ودے ودھارے، اے آکھے دی ٻنا تیݙا، اے ٻنا تیݙا۔ تیکوں کئیں آکھے ہوئے؟ شریعت تیکوں روکے ای نہ کریں جیندے۔ رب تیکوں روکے ای نہ کریں جیندے۔ رب دے رسول تیکوں روکے ای نہ کریں جیندے۔ نہ تے ذلیل تھیسیں، تیݙے ذلیل تھیوݨ کوں کوئی نہیں روک سڳدا۔ آہدے کیا کروں سئیں، وت ٻچے ہن، ٻچے ہن، ٻچے کھا کھچا، ٻچے ہن تاں۔ ٻچے تاں کون سہرا پوائی کھڑن، نیڑے نہیں لڳدے۔ کئی ایہو جیاں ماواں ہن جنہاں کوں اولڈ ہوم وچ پچا آندن۔ کئی ایسے پیو ہن جنہاں کوں ایسے ایسے سینٹریں وچ پچا آندن، بھئی ساݙے گھر انہاں دی جگہ کوئی نہیں۔ پہلی غلطی تے حاجی آپ کیتی ہے۔ مذاق بݨائے سی اسلام دا۔ اے بھی شے کوں چا ݙیو، اے بھی شے کوں چا ݙیو، اے بھی شے کوں چا ݙیو۔ ہݨ ایویں خالی ٻیٹھے ہیں، سبحان اللہ۔ پتریں دے محتاج ہیں۔ جے انہیں دی غلامی تھیسی تاں ٻیٹھے رہسوں، جے ذرا ڳالھ چا کیتی سے او پئے وے رستہ۔ میں ݙٹھن کئی ایہو جئے پیو ماء رلدے، ساݙے اڳوں دھاڑی مار کے روندن، بھئی غلطیاں تھی ڳئن۔ ایں آکھے سونے دا گھڑا تہاݙا ہے، اوں آکھے میݙا شیݙا نہیں، چل شاباش۔ دروازہ بند کیتا سی، او راہ پئی تھیا، میں اللہ کوں جند ݙیوݨی ہے۔ اللہ دی قسم ہے، حساب تھیسی۔ نبی سئیں خواب ݙٹھے، میکوں حدیث یاد آ ڳئی ہے، اتھیں ڳالھ کوں روکیں ذرا۔ آپ آہدن جو میں ݙٹھے، میں اللہ دے عرش دے تلے کھڑاں۔ تے میں ݙٹھے، میں آکھیا، اوئے ابوبکر کتھاں ہے؟ ابوبکر صدیق کتھاں ہے؟ تھوڑی دیر بعد میں ݙٹھے صدیق اکبر آ ڳئے۔ ولا میں آکھیا، اوئے حضرت عمر کتھاں ہن؟ تھوڑی دیر بعد حضرت عمر آ ڳئے۔ نبی صلی اللہ علیہ وسلم آہدن، میں ول بعد اچ آکھے، عبدالرحمن بن عوف کتھاں ہے؟ بار بار پچھدا رہ ڳیا، عبدالرحمن بن عوف آئے ہی نہیں۔ آپ نے فرمایا، میں خواب ݙٹھے، صحابہ کوں ݙسیندے ٻیٹھے ہن۔ تے کافی دیر بعد میں ݙٹھے، حضرت عبدالرحمن بن عوف بھڄدے آندے ہن تے پسینو پسینہ تھئے ودے ہن تے ساہ چڑھیا ودا۔ تو پتہ ہے عبدالرحمن بن عوف کون ہن؟ مدینے دا ٻہوں وݙا تاجر ہے۔ میں اللہ دے نبی فرمایا، عبدالرحمن آ ڳئیں؟ جی آ ڳیاں۔ کتھاں گم تھی ڳیا میں؟ اوئے میری ڳالھ سݨو، میری ڳالھ سݨو۔ حضرت عبدالرحمن آہدن، اللہ دے نبی، میں اللہ پاک کوں اپݨے مال دی کمائی دا حساب ݙیندا رہ ڳیا۔ تساں مذاق سمجھی ودے ہو؟ ڳݨݨ سوکھا ہے؟ اپݨی مرضی دی سلھ ہی تبدیل نہ کر سڳدا، تیں تاں پورے پلاٹ تبدیل کر چھوڑین۔ رب کوں کیا حساب ݙیسیں؟ اپݨی مرضی دی سلھ ہی تبدیل نہ کر سڳدا۔ حضرت عبدالرحمن بن عوف آہدن، اللہ دے نبی، میں حساب ݙیندا رہ ڳیاں، اتنا اوکھا حساب آ، اتنا اوکھا حساب آ، اتنا اوکھا حساب آ، تے اللہ پاک دا رعب اتنا ہا کہ میں پسینو پسینہ تھی ڳیاں۔ کافی عرصے دے حساب دے بعد شکر اے پڑھداں جو میرے حساب اچ ہک لقمہ وی حرام دا کائنا۔ جتھاں عبدالرحمن بن عوف کوں پسینہ آ ونڄے، اتھاں تیݙا میݙا کیا بݨسی؟ جتھاں عبدالرحمن کوں انجیں لیٹ تھی ڳئی ہے، تیݙا میݙا کیا بݨسی؟ اسلام اچ داخل تھیوو پورے پورے، ادھورے داخل تھیسو تے ہتھوں عذاب بݨسی۔ کائنا میں کائنا، سونے دا گھڑا تیݙا ہے، مذاق نہ کر میݙے نال۔ اوں آکھے کائنا ہے، تیݙا ہے۔ اوں آکھے میں نہیں ویندا، دروازہ بند کر ݙتا ای۔ میں ٻیٹھاں جے تک سونے دا گھڑا نہ گھنے، اگر میں چا کے ونڄاں، اللہ میݙے کے پچھ گھنے، میں کیا جواب ݙیساں؟ میݙے کنے اللہ پچھ گھنے بھئی تیں جیندیں اپݨے پیو کے بھیݨ دے حق گھن گھدے ہن، وے ظالما، میکوں ݙسا میں کیا جواب ݙیساں؟ میں اپݨے چار بھیݨیں دا ہکو بھرا ہاں تے ساریاں کنے چھوٹا ہاں۔ تے میݙے ابے the total کوئی 9 کنال زمین ہئی۔ میں جاں چھوٹا ہاں، اڄ کولوں 20 سال پہلے دی ڳالھ ہے، 20، 25 سال۔ میݙی چھوٹی ہمشیرہ، وݙی کنے چھوٹی، او آ ڳئی ہے، اوں آکھے او تہاݙا بہنوئی آہدے بھئی ونڄ اپݨے بھرا کے حصہ گھن آ۔ روندی ہوئی آئی ہے بھئی اساں ہݨ تیݙے کنے مرلے گھنوں، تھوڑے جیہے مرلے آوݨن۔ 20 سال پہلے دی ڳالھ ہے۔ میں اونکوں آکھیا، او ٹھیک آہدے، تہاݙا حق بݨدے، جتھوں آکھو تہاکوں نکھیڑ ݙیندے ہیں۔ پٹواریاں کے پچھے سے، اتی حصہ بݨدے، نکھیڑ ݙتے سے، اوں ویچے اپݨا ویزا سعودی، جیݙے ڳئے ڳئے۔ ٻی بھیݨ کوں آکھے سے، ٻیاں جیڑھیاں ݙو بھیݨیں ہن، او ساݙی ݙوجھی والدہ کے ہن، او اڄاں ساݙے ہوش آوݨ کنے پہلے ساݙے چاچے جی نے انہیں کوں علیحدہ کر ݙتی ہئی۔ ہݨ تک وی اساں، حالانکہ میں ساریاں کے چھوٹاں، کوئی جائیداد نہیں، مرلے ہن تھوڑے، ساریاں کوں ݙے ݙتن سے۔ والدہ صاحبہ دا اٹھوک بچا پئے، کوئی کنال ہے، پتہ نہیں کتنا ہے۔ میں اماں جی کوں آکھیا بھئی اے تیݙا ہے، اے تیݙی پوری اولاد دے تقسیم تھیسی۔ او ایں ضد اچ کائنا، توں ہکو پتر ہیں، بھیݨیں دا ضد ہے توں ہکو بھرا ہیں۔ او میاں سا مرݨا تاں میں کہ تساں مرݨے؟ قبر اچ تاں میں کلھے، اے کے تک کھاساں تہاݙے مرلے؟ کیڑھا ہار پویسن میکوں تہاݙے مرلے؟ غلط بیانی کراں تے مجرم ہاں، ونڄ کے پتہ کر سڳدے ہو۔ کیا تھی ڳئے وے تہاکوں؟ تساں کہیں دے حق کھوسو، ولا خوش ہیوے، ولا کھلدی زندگی وی گزریندے ودے ہو۔ اے کیجھا اسلام ہے تہاݙا؟ تہاکوں چس ای اوں ویلے آندی ہے جلے ٻئے دا حق کھاؤ۔ اللہ دے، کوئی اسلام نہیں آہدے، مذاق نہ بݨا۔ اسلام اچ آندے تے پورا پورا آ، نہ تے اسلام دے ٻاہر کھڑ۔ اگر اسلام اچ پورا پورا آسیں، میں اللہ تیری زندگی دی ہک ہک ادا دی حفاظت کر چھوڑیساں۔ اے ݙوہیں جھیڑا لائی کھڑن، اوں آکھے تیݙا ہے، اوں آکھے۔ ساݙا جھیڑا کیا ہے؟ ساݙا جھیڑا کیا ہے؟ پیو تیݙے دا ہے۔ اے میں تیݙا نہ، تیݙے پیو دا۔ تیݙے پیو دے ناں بعد اچ آئے، تیݙے ݙاݙے دا ناں بعد اچ آئے، تیݙے پرݙاݙے دا ناں بعد اچ آئے۔ ایں جا اچ تے تیݙی قبر ہی نصیب نہیں تھیوݨی، وت رولے کیڑھی شے دے پاتی ودے؟ مرسیں جلے کہیں نہیں تیکوں تیݙے مکان اچ دفن کرنا۔ ہر کوئی آکھسی شہر خاموشاں قبر بݨاؤ۔ مکان کیݙے ڳیا؟ جیڑھے مرلے دی خاطر بھرا دے گریبان اچ ہتھ پاتئی، اپݨے ابے کے غلط سائن کروائے نی، ایں مکان اچ تیݙی قبر ہی نہیں بݨنی۔ کتھاں بھوت اچ ودئیں تھیا؟ اللہ تعالیٰ نے اے ݙوہیں جھیڑا، اوں آکھے اے میݙا ہے، اوں آکھے اے تیݙا ہے، اوں آکھے، ٻولو، اڄ سارے رولے جلال پور ونڄ پیا، کیا رولا ہوسی؟ دعویٰ، مدعی آکھسی میݙا ہے تے ملزم آکھسی، ٻولو۔ اے ݙوہیں آہدے کھڑن، اوں آکھے تیݙا ہے، اوں آکھے تیݙا ہے۔ ہک میکوں ٻی ڳالھ یاد آ ڳئی ہے۔ اللہ دے پاک نبی فرمائے، بندہ قیامت آلے ݙینہہ درکدا ودا ہوسی، ودا وی ننگا ہوسی تے جسم تے کپڑے کائنا ہوسن، تے پچھوں نانگ درکائی ودا ہوسی، اژدہا درکائی ودا ہوسی۔ اے بندہ درکدا درکدا اللہ دے عرش دو پڄ ڳئے۔ آکھݨ لڳے، پروردگارا، میکوں نانگ درکائی ودے۔ اللہ فرمیسی، ذرا پچھتے غور کر کے ݙیکھ، اے نانگ نہیں، اے نانگ نہیں۔ اے تاں نانگ ہے، شکل تاں نانگ آلی۔ نہ، نہ، اے نانگ نہیں۔ ذرا کن لا کے سݨ، اے آہدا کیا ودے؟ نانگ آہدا ودا ای، انا کنزک، انا مالک، انا کنزک، انا مالک۔ میکوں نانگ سمجھ کے درک نہ، میں تیݙا او خزانہ جیڑھا پیو ماء کے لکیندا رہ ڳئیں، میں تیݙا او مال ہاں جیڑھا مال بینک بیلنس بݨیندا رہ ڳئیں، میں تیݙا او خزانہ جیڑھا جمع کریندا میں، توں تے مر کے مٹی ہو ڳیا ویں تے میں تیݙا خزانہ پیام۔ اللہ نے میکوں نانگ بݨا کے تیݙے پچھوں لا ݙتے۔ اینجھے خزانے دا کیا فائدہ ہے جیڑھا قیامت آلے ݙینہہ درکائی ودا ہووے؟ اینجھے خزانے دا کیا فائدہ ہے جیڑھا خزانہ نانگ بݨیا ودا ہووے؟ اے آہدے یار اے تیݙا ہے، او آہدے اے تیݙا ہے، اے آہدے کائنا اے، ساݙے آہدن مارکا اے میݙا ہے، میݙا ہے۔ اے بندہ گزرے، اوں آکھے کیاں جھیڑا لائی کھڑے ہو؟ انہیں حال ݙتے۔ اوں آکھے وے تہاݙا فیصلہ صحیح کریسی تے اللہ دا نبی حضرت داؤد علیہ السلام کریسی۔ جے ساݙے جیہاں کوئی ٹپدا پیا ہووے، او آکھے، اللہ دے بندے، تساں بھلیے کھڑے ہو، گھڑا میݙا ݙاݙا پور آیا۔ کیویں؟ اساں جیویں ویندے نا، پتھر وٹا آندے ہیں، پتھر ڄاݨدے ہو؟ ایویں ہولیں ہولیں گھݨیجیں، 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 گھݨیجیں۔ ماشاءاللہ، 3 سال پہلے 2 کنالیں دی وکڑی ہئی، ہݨ 2.5 تھی ڳئی ہے، ویندی پئی ہے اتری۔ گھݨیجیں، گھݨیجیں، گھݨیجیں۔ پرلے دی گھٹدی پئی ہے، ایندی ودھدی پئی ہے۔ کاغذیں اچ 2 کنال ہے، موقع تے قبضہ 2.5 کنال ہے۔ ݙند پٹی ودا ہوندے، آہدے مولوی صاحب، اللہ دا فضل ہے، اللہ اتنا ݙیندا پئے، اے اللہ ݙیندا پئے، اتنا ݙیندا پئے، میں سما نہیں سڳدا۔ اے تے اوسن قبراں تاں پوسن خبراں، جلے زمین نانگ بݨی ودی ہوسی، کیا جواب ݙیسن؟ ہر شے اتھائیں راہݨی ہئی۔ اوں آکھیا، او میاں داؤد علیہ السلام دو لڳے ونڄو۔ اے ݙوہیں ٹر پئے نی، ݙیکھ یار۔ جھیڑا وی، بے چین تھئے ودن، ارمان ہی نے، سکون کائن نے۔ بھئی او آہدے تیݙا ہے، او آہدے تیݙا ہے۔ کوئی میکوں بھرا تاں ݙکھاؤ جیڑھا اپݨے بھیݨ دے گھر ٹر کے ڳیا ہووے، ادی بی بی، اے تیݙا حصہ ہے۔ اللہ دی قسم ہے، اللہ دنیا تبدیل کر ݙیسی۔ کوئی ہے ایہو جیہاں؟ ابے میݙے کنے غلطی تھئی ہئی، میݙی سوہݨی بھیݨ، بھیݨ ہووے پئی تاں بھرا کوں کوئی دشمن کݙاہیں انشاءاللہ ݙنگ نہیں مار سڳدا۔ جنہیں بھراویں دیاں بھیݨیں دعاواں کریندیاں ہوون، انہاں بھراواں کوں دشمن رسوا نہیں کر سڳدے۔ ساری جتنا مرضی آوے، دشمن بݨ ونڄے، بھیݨ دا پیار نال ہووے، کوئی بندہ مخالفت نہیں کر سڳدا۔ حضرت داؤد علیہ السلام کے پڄ ڳئے۔ حضرت داؤد علیہ الصلوٰۃ والسلام نے پتہ کیا فرمائے؟ انہاں کہ اوئے ݙس، تیݙی اولاد ہے؟ جی ہا سئیں ہے۔ اوئے تیݙی؟ انہاں کہ جی ہا سئیں ہے۔ میݙے ݙیکھو، چھوڑو، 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 ٹھیک ہے، بیٹھے۔ جی ہا سئیں اولاد ہے۔ فرمایا، ݙوہیں کوں گھن آوائے، اوندا پوترا، اوندی دھی آئی۔ داؤد علیہ السلام فیصلہ کیتے، او سونے دا گھڑا حق مہر اچ گھوٹ کنوار کوں چا ݙتے نے، ݙوہائیں دو پیسہ ہی آ ڳئے، ایمان ہی بچ ڳئے، اسلام ہی بچ ڳئے۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ بزرگو، او میرے پیارے بزرگو، جیندیں اپݨے پتریں کوں نہ ݙیو، اپݨے ہتھ نہ کٹو۔ جیندیں اپݨی اولاد اچ فیصلے نہ کرو، اے ورثہ مرݨ دے بعد ہوندے، جیندیں نہیں ہوندا۔ یاد رکھائے، جیڑھا جیندیں ݙیوے، او رب دی تے رب دے رسول دی مخالفت کریندا پئے۔ اللہ ایں بندے کوں امن دی زندگی کائنا ݙیسی۔ یا ایھا الذین آمنوا، اوئے اہل حدیثو، یا ایھا الذین آمنوا، اوئے توحید دے دعویدارو، یا ایھا الذین آمنوا، اوئے نبی دی سنت دے پیروکارو، یا ایھا الذین آمنوا، اوئے دین دے دعویدارو، تہاکوں چاہیدا ہے کہ تساں اسلام وچ پورے پورے داخل تھیو۔ پورے داخل تھیسو، اللہ تہاݙے مسئلے حل کر ݙیسی۔ باتاں ڈھیر ہن، لیکن مختصر ایویں میسج آ۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ محترم بھائی قاری اسحاق صاحب، انہاں دی محنت اور انہاں دا اخلاص اللہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جے کوئی اچی جھکی ڳالھ کہیں نہیں، کوئی رنجش دی تھئی ہووے تے میں معذرت کرینداں، زندگی دا پتہ نہیں، ہو سڳدے ول تہاݙی ساݙی ملاقات نہ ہووے۔ بہرحال حقائق ایویں ہن میݙا بزرگا، میݙا سوہݨا بھرا، اسلام وچ پورے پورے داخل تھیوو۔ آ ڳئے نا اسلام وچ، ول پچھے ٹوٹل معاملہ کرݨا ہی اسلام والا ہے۔ ہݨ جیویں اسلام آکھے اونویں ہی کرݨے، ایکوں اصل آہدن مسلمانی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ مولانا قاری عبدالعزیز کھیڑا صاحب کوٹ ادو توں تشریف گھن آئن، ارادہ ہا انہاں دی کوئی گفتگو سݨسوں، لیکن وقت ساتھ نہیں ݙتا۔ تے باقی علماء موجود ہن، مولانا قاری عبدالشکور صاحب، قاری اسماعیل صاحب، مولانا ندیم صاحب، اور ایویں قاری اکبر صاحب، مولانا عبدالاحد صاحب، قاری ابراہیم محمدی صاحب، سارے علماء کوں اللہ جزائے خیر ݙیوے۔ تساں بزرگیں کوں وی اللہ جزائے خیر ݙیوے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، مسلمان جو بیمار ہن، شفا عطا فرما۔ یا اللہ، جو مقروض ہن، قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، جیڑھے لوگ فوت ہو ڳئے، انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ، جیڑھے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ یا اللہ، ملک پاکستان دی خیر فرما، مظلوم مسلماناں دی مدد فرما۔ یا اللہ فلسطینیاں دی مدد فرما، یا اللہ فلسطینیاں دی مدد فرما، یا اللہ تیݙے سوا ٻیا کوئی مددگار نہیں۔ اللہ اسلام دشمن لوگیں کوں نیست و نابود فرما۔ یا اللہ اتفاق اتحاد نصیب فرما، سݨے سݨائے تے عمل کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ ایں مسجد کوں آباد شاد فرما۔ ساݙے بھائی مولانا قاری اسحاق صاحب دی محنت قبول فرما۔ سارے بزرگیں بھراویں دی، مردیں عورتیں دی، بیبیاں دی، ساریاں دی تشریف آوری یا اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا اللہ ساکوں پورا پورا اسلام نصیب فرما۔ یا اللہ ساکوں اسلام دی خلاف ورزی کے محفوظ فرما۔ یا اللہ شرمندگی رسوائی کے محفوظ فرما۔ یا اللہ ݙیکھا ݙیکھی کے بچا، عقیدہ توحید و سنت نصیب فرما۔ یا اللہ ساݙی دعا قبول فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وأہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جزاک اللہ۔